اے چیک کرو، ساݙی گݙی تے موٹر سائیکل تے مطلب پاݨی مریندا کھڑے۔ اے مریندی پئی، ݙٹھے نے شیمپو ممپو، اوکے دی رپورٹ۔ کر ہݨ پاݨی ماݨی مریندا پئے۔ اوکے دی سی کے ݙیکھ ویندا پئے، ٹاکی ماکی کوں لڳدی پئی ساݙے موٹر سائیکل تے ٹاکی۔ ٹاکی لا کے چیک کرو، ونڄ ملدے تے نئی والی دکان تے، اوکے۔ چا۔ او ترٹدے طریقہ۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساری ریکویسٹ ہے، سارے چینل مار کنوں جلدی جلدی سبسکرائب، فیس بک کر کنوں فالو، ٹک ٹاک کر کنوں فالو۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ کجھ آندی پئی اس تہاݙا بھرا وال مال ونڄائی کھڑے تے ایجھے ݙینہہ کوں ولاگ سٹارٹ کریندا پئے تے اڳے تاں شوٹ کریندے ولاگ تاں دیگر کوں شوٹ کریندے تے اڄ کیڑھی وجہ بݨی ہوسی تے کیویں وجہ بݨی ہوسی تہاکوں نال اپڈیٹ ݙینا، اوکے۔ تے سارا ولاگ انٹرٹین تے انٹرٹین اڄ خوشی غم وی ݙکھیسوں، اوکے۔ اس ولاگ دے وچ تہاکوں ہر شے نال نال شیئر کریسوں۔ جتھاں جتھاں تہاݙا بھرا اڄ ویندا پئے، پہلی تاں تہاکوں اپڈیٹ ݙینا کیڑھا اساں کم کار کرݨ ویندے۔ پہلی ڳالھ موٹر سائیکل تے کھڑی خراب، ایکوں دھواوݨ ویندا پئے تے سروس ڈیک دے اتے چمکاوݨ ویندا پئے۔ ݙٹھا سارے پیسے تہاݙا بھرا بھر آیا ہوسے، ایں تے خرچہ نہ کرن، اے مر ونڄݨ ہے ڳالھ۔ سمجھا کرو گا۔ کوں وقاص کوں ہکل مار۔ اوئے وقاص! پورا محلہ سݨسی، اے نہ سݨسی۔ اوئے آنے آنے دو! وقاص آ کے یوٹیوب فیملی کوں نال گھدی ونڄی تے جیڑھا کم کار ہووے سارا دوست نال نال نہ آوے تاں ٻیکن کم نہیں تھیندا، اوکے۔ تے وقاص کوں ہکل مارے، وقاص آندا پئے۔ اے سارے دوست موست آ ڳئے، وقاص خان موٹر سائیکل دی کک مریندا پئے۔ موٹر سائیکل دی کک مار کے اے کھڑے نے تو، اے کھڑے نے توقیرا۔ اے ساکوں انٹرٹین تے انٹرٹین نال اپڈیٹ ݙیندے سے۔ اوکے دی رپورٹ۔ وقاص کک مارو۔ اوئے مرے، ہݙیاں دی جیوی کے شکانا۔ میرا نکاح پوی جی لو۔ اے تے یوٹیوب فیملی نئی والی دکان تے والے نئی ڳیا تے کم کار کرݨ تے اوندا مطلب استاد کھڑے تھی سڳدے وے تے وقاص خان دی ݙاڑھی تے ٻیلے والاں دی چمک چمک۔ والاں قطرہ جے ٻاہروں نکلدا جو ہاں سنھے وال ہوون تاں ٹھیک لڳدن، جے سکے تھی ویندن تاں سدھی داݨے ٻکری لڳداں۔ اوکے، انہاں کٹوا کے، ݙاڑھی ماڑھی بڑوا کے، چمک چمک لوا کے، حالے ویندے پئے سروس ڈیک اتے سائیکل کوں دھویندے سے نا۔ پر بھرا اتنے سارے پیسے بھرے تے ودا ہوئے دھوڑ مٹی تھی آوے تاں بات تھی مر ونڄݨ دی ڳالھ ہے۔ اوکے دی رپورٹ ہے، ویندے سے تے تہاکوں نال نال پیاری پیاری تے خوبصورت جی اپڈیٹ ݙیندے سے۔ ول آ کے اللہ دے حکم نال، نبیاں دی دعا نال آ کے تے آیا ٻیٹھا ہوسی تے وال مال، ݙاڑھی ماڑھی، چمک چمک جیویں اوندے پروٹوکول دی اوپر دی، تے اونویں تہاکوں نال۔ ڳالھ دا جیڑھا استاد نہیں ہوندا نا، استاد مطلب جیڑھا سکھلائی تے کھڑا ہوندا، او سارے مطلب ڳالھ ہے، سارے یار دوست دا توقیر خان دا کم کریندا ٻیٹھے، اونجھا بݨویندا پئے، بچیاں توں بچیاں نہیں کھاویں۔ اے بچیاں بݨے نے۔ نئی دیہات تے استاد پیسے گھنی کنو۔ حالے تاں روپیہ جیب وچ کائنی، باقی بیساکھ نہیں کائنی، اساں پورے سورے چاہیے بندے دے۔ اچھا، اچھا۔ استاد ہمت ایویں لئی کھڑے جیویں پیسے ݙیندی، پیسے میں نہیں، فری کم کر رہے ہیں، اوکے۔ فری مطلب فری، فری، فری۔ استاد دا ویندے پئے تے ہݨ سروس ڈیک دے اتے ݙٹھے نے سارے دوست، حالے نکتا کائنی، سروس ڈیک دے اتے ویندے تہاکوں نال اپڈیٹ ݙیندے سے۔ اوکے دی رپورٹ ہے۔ آ پہنچے سے ہݨ یوٹیوب فیملی سروس ڈیک دے اتے، موٹر سائیکل کوں سروس ڈیک دے اتے لیندے سے، دھویندے سے، سروس کرویندے سے، مطلب ڳالھ ہے حالے تک کار ہک سروس تھیوݨی ہے، موٹر سائیکل ہک سروس تھیندا پئے۔ نال نال تہاکوں پیاری پیاری تے خوبصورت جی اپڈیٹ ݙیندے سے انشاءاللہ۔ میݙے وال کیویں لڳدے کھڑن، والاں کوں کپویندے سے، ݙاڑھی ماڑھی بݨویندے سے۔ کرو سروس دے اتے کار لڳی کھڑی، سروس تھیندی کھڑی کار۔ ساݙا حالے موٹر سائیکل سروس تھیندی ہے۔ اوکے۔ اوکے دی رپورٹ ہے۔ ہاں، توں ہتھ لݙا کے نے استاد کھڑے تے جیڑھا سروس کرویندا، کریسی۔ اے چیک کرو، ساݙی گݙی تے موٹر سائیکل تے مطلب پاݨی مریندا کھڑے۔ اوکے دی رپورٹ۔ اے چیک کرو، پاݨی ماݨی مرویج ونڄے، ولا تہاکوں تھوڑ تھوڑ نال شیئر کرانا۔ حالے پاݨی دھوڑ مٹی تھئی ودی ہے۔ میرا چاچا ایویں دبی ودا رہندے، بس، میں کیا آکھے۔ اے مرویندی پئی، ݙٹھے نے شیمپو ممپو، اوکے دی رپورٹ ہے۔ شیمپو توں پتہ نہیں کیا صفائی تھیندی پئی، چمک لڳدی پئی۔ بھلے رکھ، مری۔ ہاں؟ مری رکھ۔ ہاں، ٹاکی ماری رکھ۔ ٹاکی مریندا پیا۔ ہاں، ٹاکی ماری رکھ۔ آئی فون کیتی سی۔ کرو تاں سروس مروس تھیا کھڑے، ڄݨے ٹاکی ماکی مریندے کھڑن۔ تہاݙا بھرا آنے وقت دی۔ بھڑ ونڄو، بھڑ ونڄو۔ کیوں ہے بھائی؟ ہیں؟ اے چیک کرو، اے چیک کرو، ہݨ پاݨی ماݨی مریندا پئے۔ اوکے دی رپورٹ ہے۔ تہاݙا بھرا ہے جے پیارے پیارے سین لڳے نا، تہاݙے بھرا کوں آرام نہیں آندا۔ سی کے ݙیکھ ویندا پئے، ٹاکی ماکی کوں لڳسی، چمک چمک لڳسی، بعد نال نال تہاکوں اپڈیٹ ݙیندے سے۔ کھا تو سے ٻیٹھے ٹیک لڳا ہویا۔ اچھا، تھک، بس صحیح کڈھ گھنو۔ اچھا، اوکے دی رپورٹ۔ اڄ تساں سمجھدے پئے ہو، وقاص دوست اڄ تہاکوں ݙینہہ کوں کیویں تہاکوں ݙتے سا ٹائم۔ اے پتہ ہی فارغ ہن، اڄ کم کار ہے کائنا اتنا خاص، تے اس واسطے۔ اوکے، ایں پاسے سروس مروس کرواوݨی ہے، او کرویندے تے نال نال ݙاڑھی چمک چمک اپݨی شکل شباب بݨیندے تے، اوکے۔ اے لڳی کھڑی ہے، اے لڳدی پئی ہے ساݙے موٹر سائیکل تے ٹاکی۔ ٹاکی لا کے تے تہاکوں پیاری پیاری تے خوبصورت اپڈیٹ ݙیندے تے۔ اے چیک کرو۔ چمکاویں گݙی کوں، اے فار you توں تے ویسی، لازم لکھاں لوک تیکوں ݙیکھسی پچھے۔ ٹینشن نہ گھن، ایویں چمکا۔ ٹینشن نہ گھن، ٹینشن مینشن کوئی گھندے نہ۔ ݙو بندے لڳ ڳئے، اوکے۔ ہاں، ٻلدی یار، بس۔ پاݨی دی ہک چھڑینگ نہ کھڑی ہووے، ایویں چمکا موٹر سائیکل کوں۔ چمکدا پیا ریم۔ ایویں چمکدا پیا۔ اے فریش چمک چمک لوا کے وقاص خان مریندا پئے کک۔ اے چیک کرو۔ کدے چلاؤ۔ اے چیک کرو، ونڄ ملدے تے نئی والی دکان تے، اوکے۔ مزہ نہیں۔ پاݨی نکلدا۔ یوٹیوب فیملی دا سروس مروس موٹر سائیکل کرائی تے سروس مروس کروا کے آئے تے نئی والی دکان تے، نئی اڳوں ودا کہانی ہوندا جی کم کار۔ ساݙے وال پچھوں تے رہ ڳئے، ݙاڑھی ماڑھی بݨاوݨی، وال بݨاوݨے، وقاص ݙاڑھی بݨاوݨی، آپ ہی چمک چمک لواوݨی ہے۔ ہݨ ویندے برف شرف گھندے، برف شرف گھن کے تہاکوں نال نال پیاری پیاری تے خوبصورت جی اپڈیٹ نال ݙے سݨاندے۔ تے میݙا لمبا ولاگ تھیوݨ والا ہے، تے اے ولاگ پورا تھیندے تے ݙیہداں سین کتنے بݨ ڳئے ولاگ دے۔ تے اڳلے ولاگ ݙاڑھی ماڑھی جیویں ماحول ہوندے دیہاتی کلچر دے وچ کیا کیا تھیندا پئے تہاکوں اڳلے ولاگ نال اپڈیٹ ہے انشاءاللہ۔ میݙی کوشش ہوندی کامیابی دی اچھے توں اچھے ٹیلنٹ والے سین شیئر کر سکاں۔ اوکے۔ اے چیک کرو، سروس مروس کروا کے ہݨ وقاص چڑھدا پئے موٹر سائیکل، ویندے پئے تے برف تے اتھاں ہی ہے۔ اے تہاکوں اپڈیٹ ہے۔